از برای مادر جانمو مایده باشدم قبول کنم میگیره از هر سرگوه نامش علاقه خوشبه ماشینا از برای شما سابرکت تولد ایامات رو مبارک شد بگیم همیشه فرزنده بختش به صاحب سلامت گردید بگیم از نامی لرومو ایتی جانمو علمین ماشینا قبول کنم میگیره امروز بایرم امروز روز خوزندی تولد ایامات رو مبارک Ну что ж, здравствуйте, уважаемые наши подписчики. Это цветочный дом сирени, и мы пришли поздравить нашего любимого папочку, а именно Собирака. Сегодня ему исполняется ровно 61 год. Также поздравляем нашу любимую мамочку из Тадойты и Собирака совместной жизни. Они прожили вместе 39 лет. От имени самых любимых дочерей и сына Лоромойты, Нилюфаройты и Джахонгир Ака. Ну что ж, дорогие друзья, цветочный дом сирень подготовил нереальный сюрприз для нашего папочки. Цветы для мамы, книга Коран для папы, торт для наших прекрасных детей, внуков и еще один подарок, который я не скажу. Вы увидите сами на видео. Еще раз поздравляем от имени детей. Мы заходим. Поехали. ساعت 23:59 بعد یک منوت خدا خواهد نصیب باشد من مادر جانم صابرکم شما یه من اومایستگی تولد ایاماتو مبارک شود میگیم اولا بار از نامی سیرین گل دکانش شما تبریک میکنیم از نامی فرزنداتون البته رای دور با آزید لارام آیتیمو از نامی نیلوفر آیتیمو از نامی جهانگیر اکیمو شما تولد ایاماتون که مبارک مونه من از ساعت 12:08 تولد ایاماتون مبارک شد میگیم اولا بار ازور میپرسیم صادرکه شما خیزان دادیم از برای خیزان دادیم امروز روز خورسنده چی که نباشد فرزندتان هم خیلی پدرشون مادرشون ناز میدن که گفتن که آدمین رومن دوازده شود اگر همین خاندان هم در میدو پدر جان هم مادر جان هم تبریک می امروز خودش روش شدیم اگر двойной праздник мы говорим чува чуки имрез на факат собира кемая мен тавалуд айомашо 61 бадарон дедаши накунам 61 сологото муборак шад авалан бор илои 70 80 90 100 сологи юбилейотон ба анахин көп шуда шине бо имрез албатта истат ойтки қати 1 сол кам 40 сол қати шумо тогрими 39 сол қати шумо анами дюйон байрамотон ки шумо муборак бор мукунед илои анан кошо пир шейтон бадем мана سه تا
аджон азиз кутаги фарзандатон аст, аджонатон ам азиз, медонем ин калон бойликатон анамин фарзандатон. Албатта дилором ойтимо озир гайдур ба он кас кутар ки амин афсус мекунам рози таваллуди айёми падарҷонам қатнашга натонистем. Анамин модарҷонам ам диҷонам ҷудаам ёд кардам гуфтам ам бахтам ба ҳамеша сол саломат гардан ҳамино. ва ё аз бараи мон ин назди одамам. ҳамин ба ҳеҷ вақт дар нагед мегӯем собирака садоти. Имрӯз ҳам хеле рӯзи не будас, лекин хурсандӣ будас ин калон бойли годами фарзандотон шумона табрик мекунам. Албатта имрӯзанги хурсандӣ рӯз ба ҳама наздико, ҳама хиштаворо омадас. Аз барои чи? Аз барои ҳамин дидор ғанимат мегӯем. Илоҳим анамин тӯётон ба мана мо ҳамеша хизмат башавем мегӣ. Ҳеҷ вақт ганда рӯзатон набошад мегӣ. Ҳамеша анамин хонадонаво тӯй тамошо шаваду ганда рӯзо нашавад мегӣ. Саратон аз тӯй маброк мегӯем илоҳим. Ҳеҷ вақт ин дунё ба дард намегӣ мегӣ. Фарзандотон ба сух саломат гардӣ мегӣ. Албатта падарҷонамо имрӯз таваллуд айёматон анамин хушрӯ гуноя шумо додаримо, лекин шумо ҳамина мегиред озе хуатона второй половинка мегӯм ку ҳаётонда мазмо шумоба хуатон як қарсако кати мегед. Имрӯз мана 61 сол пеш анахен одами табаррукӣ, одами як не, одами як ин назик одамотон аз дунё пайда шуда. Имрӯз илоҳим анами хусанди рӯзо ба ҳамеша соҳ саломат гирдед. Аз барои фарзандатон, аз барои албатта ин бахти азиз неваротон, неваротон бахти соҳ саломат гирдед мегӣ. Албатта аз раи дур анами ойтиҷонам даромади ҷамоди фароати ҷонам албатта Ҷаҳонгир акемо шумона илоҳим худо панаш басра кунад мегӯем. Чунки ин катта бойлига шумам ин шумо, падаршон, модаршон. Аз барои падарҷонам анахен хушрӯ Қуръон китобоям фусондан албатта шумо хонадодам ами Қуръон китоб даромад нур дарод илоҳим мегӯем. Анамин илоҳим худо панаш ба албатта панаш ба асра кунад гуфта анамин Қуръон китобоям падарҷонам худон қабул кара мегирад. Албатта чӣ кади? Асра кади мегӯем. Амин, ҳеҷ вақт дард наметонад, хоҷи она шуда, хоҷи бобо шуда, илоҳим хоҷи оштаёртон ба ва ҳамчун. Акон мана ба ин гуфта. Хоҷи мехонанда пенсия ба. Ана. Рӯзи наз ба кусем ку, ҳамеша шумона ин назикотон, инсонотон анамин даргохатон ба канда нашад мудин. Медонем ки чи ширин? Албатта фарзанд ширин. Фарзанд ширин. Фарзандатон ширин, тӯ мегӯй ҷонам. А фарзандам ширин, данагидан кура мағзи ширин мегӯем. این نیوارات دارم این نیوارات چکاب نیوارات هم دارم دست چکاب فرزندان هم این بختش با هم این نیوارات هست فرزندان هست این بای انسان این شما بایگی این چی بایگی پول نه ما دنیا نه البته خاندان ها نه بایگی این فرزند هست اینا هر یک توشون هر یک خون پلو آنه دیسته دانه ایا خون پلو هم سیم هر یک خون ایلویم انم این فرزند های بختش با همیشه سال و سلامت کرده تان بگیم هیچ وقت کنده رزخان نباشد بگیم این دنیا با قاقلی نتمید بگیم این دنیا با نغالتید مگیم این دنیا با اگر مواد خوکلی کنه دیگر فقط پول اومد با خوکلی کنه اگر مواد غلط دیگر این نزدیک انسان نه مغرش با غلط دیگر اگر مواد من حاضر بی جانو ما هیچ پاشون داشته ندانیسین گیروشون اومد اکسد انا می خورسندی فقط گیرو شود روزوی نزدیکون برشد پدر جانو ما امروز این روزی تولد ایامی شما چونکی هشتمی نیابر میگوید که میدونی تو می ایتا فتروی زین وسکرسینی میگوید که زین میدیکت میگوید داریمی ما میدونی موزی دن ممنت پاندیمیا وقتش بیم اما نتونستیم من امی سی نوی سولا تیرا تون شده است اوزور مکرسیم میگوید فرزنده اتون اشما اوزور مکرسد میگوید لیکن این نزد ویزو با همیشه ما یونت آمان همیشه انا خیلی یک دیگه تو مموز شده اخیل اینو شده قشه قری کده یا شکری دو مگیم اکو چی مگیم؟ الامین خشوره تولد ایام بودست بهتون ما میدونیم یک دشول هست Happy Birthday to you همتون التماس مگیم اگر الانجر باشد سویتا یا کشته شما دارم پدرمو مادرمو یک نیت مکنیتون البته الامین نیت های سانی گفته شدن الامین شمایه کمکنیم اگر تایر باشدون اگر مهمانو و مزبانو من نیوارو فرزندو تایر باشد اگر میخوریم اکر Happy Birthday Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Cha cha cha. Amma bu da yomoto kuraksan degi. Cha cha cha. Niyat nad bachepo. Niyat kada kumpleto. Happy birthday to you. Happy birthday.
خیر نیک رزه خورسندی همیشه شما باشد میگیم چی میگیم؟ ارمین شو تقالو دایو ما تور توشه البته آیل اعضای کدی همیشه البته بلک کرده کردیتون ممکن میشود میشه البته ایدک تورت دادیم گلا دادیم تبریک کردیم از دویفه نه پدر کش هست که با مایدش پدر که ما باز ایلاجش باشد اگر همین کسیم به مونده گیبدم نه نویر نه کسیم نه کچه به مونده ایم نه ایلاجش باشد اگر اکتر بیبیتون قطعی اکتر آزیر همین پدر کش رو بیگ از برای پدر جانمو مایده باشدم قبول کن بگیریم افتر زنگوه نماش من افتین خشبه ماشینا از برای شما تورکت تولد ایامات و مبارک شد بگیم همیشه فرزنده بختش به صاب و سلامت گردید بگیم از نامی لرام آیتی جانمو از نامی نیلوفر آیتی مو از نامی جخوان گیرکی مو از نامی نیورادون همش بادر از نامی کلیناتون البته انمین ماشینای قبول کن میگیرید امروز بایرم امروز روز خورسندی تولد ایاماتون مبارک شد بگیم ایلویم انمین خورسندی روزاتون مر شد بگیم البته دیروزنگی خورسندی روزبه انمین این نزدیک فرزند اتون مطمئن جفان گیر جان نزدیکتر میبید این پدرک از دوشو میگن از تاگی دیل انمونه قبول کن میگرید یک تا کسکی تیار نشان رضایی نغز به حکمت ایلوین بگیم هیچ وقت گنده رضاتون نباشد سو درک جان بگیم اول داد ایام اتون مبارک شود بگیم مبارک شود مبارک شود بگیم همه تون با اراخی خورسندی رضای ملتر شود و گنده رضاتون نشد بگیم اول داد ایام مبارک شود بگیم اینجا نیست اولو دایم اتون مبارک شد بگیم چی بگیم؟ انا کن؟ البته خوزید دارم اتون کسیم که همین جانا تون با نیستن دیگرشون هم یخشی خیلی میشون بگیم بگیم کده گیشم لیکن انا به روزه خورسندی با روزه نغز با انا این کامیرا بانی اوکده مادر امان استدایت جان البته صابرمک چی که باشد نیت آمد لطان با کفته گیتون ممکن البته انا این دختراتون میبینن همین ویدیو مخمد رحمت دلوی کن بچه کمو پشتمو بمونن همین قطر مهنت کده سی بچه وی کده گون بیحت نرفته گشتون شکور خدا بشکر عواز بمون با پدر کنشانه خدا کشونه سلامتیشون دار کن اوینده به فرزندوشنم خودشون برین هم خیلی تربیه کده ایلوی کن همه وقت کمولاد برسته پشت کمو بمونده ساخ سلامت گردن نیکن ایچ کدومش بنده به ساخی بده بمونده مونم این دردوی وی گذاشتیم خدا بشکر سری بچه همون با ساق موندهیم همینش بشکر همین بچه کمو هم قطر ویکت مایلش رو مون هزار و یک بار روزی بچه کمو با خدا بشکر بیهت شکر احمد خواب مادر آمد من همه ساق سلامت پشتان با مونم رحمت بچه هم رحمت دیگه چی مونم بردم مینه تا تگش راحت دوتر بکرم این دنیا با انمین فرزند ها چمه مینت دار انمین شما نباشید بود فرزند هاتون هم نمیشت بود تربیه داده گیتون بر احمد انمین تربیه اخی خشور دادید که تغری تربیه دادید که اخی فرزند ها شما نا خرمت میکند عزت میکند ایلویم همیشه بختی فرزند ها با سخ سلامت گردید ایلویم این مادرمان این دنیا با این بای چیز این سوغلق سلامتی ایلویم سوغلق سلامتی نه فقط پدر مادر ما همجه استادگی مهمان مهمونای میزبون با فرزندتون با نیوراتون با البته رای دور با من آوازی دارم اتیما ایلویم رای شما به خطر شد هستر بیانو سا سلام ایلویم اومده فقط توی تماشا رو بسیم من همیشه خدمتتون با هستیم انکون من آوازی گرکه شدیم شد این وجه لیمیت بگم که انکون فقط این روزی فقط خندیده فقط خورسندی کده گشتگیتون دکار میشون با یک بار بسیم دو دختراتون بسیم دو دختراتون دو قنات این من فرزندتان این تاجتان پسرتان همیشه اناخه خوش و خورسندی سلامت گردتان بگیم ایلویم چی گینه داشته همه نیتون با ایلویم رسید بگیم پدر جانم و مادر جانم ایلویم شمای بایراماتان لیکن شمای بایراماتان نیک یعنی همه بایرامش ایلویم تولو دایم بارک شد هر یک تبریکه خودش اثبات داشت میشون تو درمی اناکو منجا ویدیو که تگی نیبر رو کلی نو هم میگیریم تلفن مکشیمو خدا خواهد نشت بشه یک تا پدر و مادران که خوشور یک تا اصولای زیبا مکنیم با یک بار تولد ایاماتو مبارک شد میگیم یک تا پیش ماشین به همه تو مگذاریتو یک تا رسم میگیریم شما نپاهمید بیتون بیتون اگر شما دوست بگیر مایی بیتون
امروز بایرام امروز روز خورسندی با یک بار تولد ایام شما مبارک میگنیم از نامی لرمویت ما از نامی نیلیفر اویت ما از نامی جهانگیر که ما تبریک میکنیم از نامی فرزندا از نامی همه کلینا خوش تاوارا انجی میهمونای میزبونا تبریک میکنیم مرحمت بتون بتون مورک شد مورک یک رگون که گفت تو مالی با یک بار مورک شد میگیم صحبه را که حضور میگیم لیکن با یک بار خیزاندگی ما از باروش لیکن انامین فرزندتون گفتن خسیم که پدر و مادرم این عزیز انسان هم گفتن همیشه فرزندوی بختش با نیوروی بختش با همه خیشتفوروی بختش با ساقو سلامت گده تولد ایاماتون مبارک شد میگیم با یک بار همه تون حضور میپرسیم الهیم همین کس 100 سالگی یوبیلیشون رو کنیم با هم خیلی اومده خدمت کن نصیب کنند میگیم یک چیز دانید که فرزندتون اشما منت دار رحمت بگید حالی این این کمشه کدگی شان حالی این کمش حالی همیش ده پیش فرزندتون حالی بسید که خدا خواهد نصیب باشد اینم زیادشه من کدام به تیار کنند الهیم همین فرزندتون بختش باشه من سوق سلامت گرد میگیم تمال دایم و دا مبارک شد مینش رحمت خدا خواهد نصیب روزه نازم با کشت میبینیم نه چی نه رحمت سلامت باشید.